कट जाए सारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। नाचूं कीर्तन में तेरे, हो नाचूं कीर्तन में तेरे, नाचे जो मीरा प्यारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। श्याम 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 राधे श्याम। श्याम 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 राधे श्याम। श्याम तुम स्वामी मेरे, स्वामिनी राधे रानी। युगल चरणों को निहारत कटे मेरी जिंदगानी। श्याम तुम स्वामी मेरे, स्वामिनी राधे रानी। युगल चरणों को निहारत कटे मेरी जिंदगानी। मैं तो बस चाकर तेरा, ओ मैं तो बस चाकर तेरा, चाकरी लागे प्यारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। पाँव में बांध घुंघरू, हाथ कर ताल लिया है। नयन में छवि बसा के तुम्हें ही याद किया है। पाँव में बांध घुंघरू, हाथ खड़ताल लिया है। नयन में छवि बसा कर तुम्हें ही याद किया है। नाचू कीर्तन में तेरे, ओ नाचू कीर्तन में तेरे, नाचे जो मीरा प्यारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। बताओ कब मिलोगे हमसे हैं गिरवरधारी। हम तेरे दरस दीवाने, दरस दो बाके बिहारी। कब मिलोगे हमसे हैं गिरवरधारी। हम तेरे दरस दीवाने, दरस दो बाके बिहारी। बिता देंगे हम जीवन, ओ बिता देंगे हम जीवन, लेके एक आस तुम्हारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। आपके श्री चरणों में उम्र कट जाए सारी। दूर अब तुमसे रहना नहीं मंजूर है मुझको, पास तुम्हें आना पड़ेगा सुनो मेरे गिरधारी। दूर अब तुमसे रहना नहीं मंजूर है मुझको, पास तुम्हें आना पड़ेगा सुनो मेरे गिरधारी। नंदू दिलदार दिलों पर, ओ नंदू दिलदार दिलों पर लगी बस शाप तुम्हारी। आपके श्री चरणों में। राधा राधा राधा, श्री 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 राधा राधा राधा, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, राम राम हरे हरे, राम राम हरे हरे, राम राम हरे हरे। बोल वृंदावन बिहारी लाल की जय। श्री कृष्ण गोविंद हरे मुरारी हे नाथ, श्री कृष्ण गोविंद हरे मुरारे हे नाथ नारायण वासुदेव। ओम कृष्णाय वासुदेवाय, ओम कृष्णाय वासुदेवाय, देवकी नंदनाय च, देवकी नंदनाय च, नंदगोपकुमाराय, नंदगोपकुमाराय, गोविंदाय नमो नमः, गोविंदाय नमो नमः। हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम हरे राम हरे राम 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 हरे हरे। राम राम हरे हरे। श्री राम जय जय राम। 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 दिल में न जाने सतगुरु, क्या रंग भर दिया है। दिल में न जाने सतगुरु, क्या रंग भर दिया है। दिल जाने सतगुरु, क्या रंग भर दिया है। छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। दिल में न जाने सतगुरु, क्या रंग भर दिया है। दिल में न जाने सतगुरु, क्या रंग भर दिया है। ओ छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। जिस दिन से पी लिया है तेरे नाम का ये प्याला, जिस दिन से पी लिया है तेरे नाम का ये प्याला, प्यारे जिस दिन से पी लिया है तेरे नाम का ये प्याला, जिस दिन से पी लिया है तेरे नाम का ये प्याला, मुझको खबर नहीं है, मुझको खबर नहीं है, मेरा दिल किधर गया है। मुझको खबर नहीं है, मेरा दिल किधर गया है। छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। हाँ, छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। तूने हाथ जिसका थामा, बंदा बना प्रभु का प्यारे। तूने हाथ जिसका थामा, बंदा बना प्रभु का। प्यारे तूने हाथ जिसका थामा, बंदा बना प्रभु का प्यारे। तूने हाथ जिसका थामा, बंदा बना प्रभु का। जिस पर हुई नजर तेरी, जिस पर हुई नजर तेरी, समझो के तर गया है। जिस पर नजर हुई तेरी, समझो के तर गया है। छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। हाँ, छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। दिल में न जाने सतगुरु क्या रंग भर दिया है। दिल में न जाने सतगुरु क्या रंग भर दिया है। ओ छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। छोड़ेंगे अब न दर तेरा, इकरार कर लिया है। ओ दिल में न जाने सतगुरु क्या रंग भर दिया है। दिल में न जाने सतगुरु क्या रंग भर दिया है। बोलो सतगुरुदेव भगवान भगवान की जय। बाबा आनंद राम साहिब की जय। बाबा भगत राम साहिब की जय। श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। हे भजन भाई रिकॉर्ड करण जे लाइ ॻायोसीं। संगत खे हे भजन, संगत खे छा असांखे बि ॾाढो पसंदि आहे। ॾाढा सुंदर शब्द। पहिरियों बार हे भजन असां ॿुधियोसीं इंद्रेश महाराजनि जे मुख मां। उन्हनि पंहिंजे सतगुरनि जे लाइ ॻायो ऐं ॾाढे सुंदर भाव सां। चओ हरे राम। प्रेम थी वञे अगरि संतनि सां त निश्चय आहे की उहे उहो प्रेम भॻवान ताणी पहुचाईंदा आहिनि। जेको पंहिंजो पाण ताणी सीमित रखे अगरि पंहिंजे शिष्यनि खे त उहो संत न आहे। चओ हरे राम। उहो सतगुरु न आहे। सतगुरूअ जो कमु आहे अगरि कोई भटकियल उनजे चरणनि ताणी पहुतो आहे त उनजो केवल एतिरो कमु आहे की उनखे भॻवान ताणी पहुचाए। चओ हरे राम। जीअं पोस्टमैन जो कमु हूंदो आहे न भाई, तीअं ई संतनि जो बि बसि एतिरो ई कमु आहे की असांजो जेको संदेश आहे उहो भॻवान ताणी पहुचाइनि, असांखे भॻवान ताणी पहुचाइनि। चओ हरे राम। ऐं हिकिड़ो ॿियो बि कमु आहे संतनि जो की असांजो जीवन सुधारनि। चओ राम। श्री कृष्ण गोविंद। संत शरण जो जन परे, सो जन उधरन हार। संत जी जेको शरण में अची वियो, भॻवान जे भक्तनि जे शरण में कोई अची वियो त बसि उनजो जीवन सुधरणु ॾाढो ज़रूरी आहे भाई। जे अगरि असां पंहिंजो जीवन, पंहिंजो स्वभाव नथा छॾियूं, नथा बदिलियूं, परिवर्तन नथा आणियूं त सत्संग जो त कोई लाभ ई न आहे। चओ हरे राम। भक्ति जो त असांखे कोई लाभ ई न मिलियो, संतनि जे संग जो त कोई लाभ ई न मिलियो भाई। चओ हरे राम। स्वभाव परिवर्तन थिए, हा न, सहनशील थी वञूं। भजन ॻाईंदा आहियूं न, मीठा मीठा सबसे बोलना, प्रेम रस अपने बोलों में घोलना, कटु वचन हो सके तो सहना, पो संतों का। ये कहना। संत इहो ई सम्झाइण चाहिनि था की पंहिंजो जीवन कीअं कर भाई, सम थी वञ, भक्ति अची वञे, प्रेम थी वञे। अचो हे बि कुझु पंक्ति ॻायो असां सां गॾु। मीठा मीठा सबसे बोलना, मीठा मीठा सबसे बोलना, प्रेम रस अपने बोलों में घोलना, प्रेम रस अपने बोलों में घोलना, कटु वचन हो सके तो सहना, सहना संतों का ये कहना। हाँ संतों का ये कहना। ओ मिलजुल के प्यार से रहना, रहना संतों का ये कहना। हाँ संतों का ये कहना। सहनशीलता सद्भावना, सहनशीलता सद्भावना, भर दो मन में ये सच्ची कामना, भर दो मन में ये सच्ची कामना, प्रेम का हम पहने गहना, गहना संतों का ये कहना। हाँ संतों का ये कहना। ॾाढी सुंदर ऐं ज़रूरी पंक्ति। मन की डोर को प्रभु से जोड़ लो, मन की डोर को प्रभु से जोड़ लो, मोह माया से प्यारे मन मोड़ लो, मोह माया से प्यारे मन मोड़ लो, ओ माया के साथ नहीं रहना, रहना संतों का ये कहना। हाँ संतों का ये कहना। आओ ओ मिलजुल के प्यार से रहना, रहना संतों का ये कहना। हाँ संतों का ये कहना। ओ संतों का ये कहना। है संतों का ये कहना। बोलो सतगुरुदेव भगवान की जय। मन की डोर को प्रभु से जोड़ लो। संत कहिड़ो कमु कंदा आहिनि भाई, असांजे जीवन में अची करे असांजी साफ़ सफ़ाई त कंदा आहिनि। चओ हरे राम। फ़र्क़ु एतिरो आहे की असां पंहिंजे तन जी सफ़ाई कंदा आहियूं, संत असांजे हाँ जी मन जी सफ़ाई कंदा आहिनि। हिकिड़ो सेवक संतनि वटि आयो, चई बाबा मां तव्हांजो सत्संग ॿुधां थो पर मुंहिंजे मन में शांति नथी अचे। कई साल थी विया सत्संग कंदे, भक्ति कंदे, सेवा कंदे, पर मूंखे शांति नथी अचे। सेवा बि कंदो आहियां। संतनि पुछियो कहिड़ी सेवा कंदो आहियां? चई मां तव्हांजे दर ते बासण धोईंदो आहियां। संगत जेको भोजन प्रसाद कंदी आहे, भंडारो हलंदो आहे, बर्तन हूंदा आहिनि, उहो मां धोईंदो आहियां ऐं समय मिली करे पोइ वरी भजन कीर्तन बि कंदो आहियां, पर पोइ बि मुंहिंजे अंदरि शांति नथी अचे। चओ हरे राम। ॾाढो सुंदर जवाब संतनि ॾिनो। चयो ठीकु आहे, सुभाणे वरी सेवा कजां। توکي تنهنجو جواب ملي ويندو ڀائي. سيوا ڪرڻ آيو، برتن باسڻ ڌوتئين. سنت اوڏي مهل پهچي ويا اتي. چيائون ها ڀائي جواب مليو؟ چيائين بابا ڪجهه سمجهيم نه مان. چيائين تون برتن ڌوئين ٿو ان ۾ ئي ته تنهنجي سوال جو جواب آ. مان نه سمجهيم. چيائين برتن جيڪي هوندا آهن ڌوئيندو آ، چڱي طرح صفا ڪندو آ ته ڇا ۾ وڌيڪ محنت ڪندو آ؟ اندر صاف ڪرڻ ۾ ڪي ٻاهر؟ چئو هري رام. توهان جيڪي ماتائون توهان ٻڌايو برتن جيڪي اسان صاف ڪندا آهيون ته چڱي طرح صاف ڪندا آهيو ته اندر وڌيڪ محنت لڳندي آهي ڪي ٻاهر؟ اندر لڳندي آهي نه ڀائي ڇو جو اندر ئي ته ڀوڄن پروسيو ويندو آهي ان ۾ ئي ڀاڄي هوندي آهي داغ وغيره جيڪي به هوندا ان ۾ هوندا ٻاهر ته ڪجهه نه هوندو. ٻاهر ته ڪيول جل به هڻي ڇڏيو ته ٺيڪ آ پر اندر چڱي طرح صفائي ڪرڻي پوندي آ. بابا اندر وڌيڪ محنت لڳندي آ. سنتن چيو بس توکي به اندر وڌيڪ محنت ڪرڻي آ. چئو هري رام. ستسنگ ڪرين ٿو پر ستسنگ کي اندر پهچائين ڪونه ٿو. سنتن جا وچن ٻڌين ٿو پر وچن اندر تاڻي پهچن ئي ڪونه ٿا تنهنجي. ته پوء ڪيئن شانتي ايندي؟ ڪيئن توکي سهن شيلتا ايندي؟ سدڀاونا ايندي؟ ڪيئن تون ڀڳتي ڪندين ڀائي، ڪيئن جيون سڌاريندين؟ اندر محنت ڪرڻي آ. چئو هري رام. ٻاهر ته لکين ماڻهو محنت ڪري رهيا آهن، ستسنگ ۾ وڃي پهچي ويهي رهيا آهن، ستسنگ ٻڌي به رهيا آهن، پر اندر محنت ڪرڻي آ. چئو رام. تڏهن سوڀاء مٽجندو ڀائي، تڏهن اسان ۾ اهي گڻ ايندا جيڪي ڀڳتن ۾ گڻ هجڻا کپن. هن مهل اسان ۾ گڻ ڪونهن ڀائي. چئو هري رام. جيڪي هڪڙي سيوڪ ۾ گڻ هجڻا کپن، پرڀوء جي پيارن ڀڳتن ۾ جيڪي گڻ هجڻا کپن، اهي ڀڳت اهي گڻ اسان ۾ ڪونهن. اڃا ته ياترا ڏاڍي لنبي آ، پر اگر اسان سهارو وٺون ڀڳوان جي شرڻ جو، ستگرن جي شرڻاگتي جو ته پوء ضرور ضرور اهو فائدو پوندو آ. چئو هري رام. شري ڪرشن گووند. اسان ڏسندا آهيون ڪئي ڄڻا ستسنگ ڀڳتي سيوا سان جڙيل آهن پر سڀاء ڏاڍو پوئتي آهن ڏاڍو پوئتي آهن. اري ٻين جي ڇا اسان پنهنجي ئي ڳالهه ڪيون، اسان به ڪيڏي ڪيڏي مهل ايڏو ڪروڌ ڪندا آهيون، ايڏو غصو ڪندا آهيون، ڪنهن کي ڪجهه چئي ڏيندا آهيون، ها نه؟ ڇو جو اڃا اهو سوڀاء اسان جو به پريورتن نه ٿيو آهي. چئو هري رام. اڃا ته ڏاڍي لنبي ياترا آهي ڀائي. ته اهي مٺا ميٺا ميٺا سب سي بولنا، پريم رس اپني بولو ۾ گهولنا. مٺي شبدن ۾ ايڏي طاقت آ، ايڏي طاقت آ، هي توهان کي اسان ٻڌايون ٿا پر اسان به ڀلجي ويندا آهيون. ايڏي شڪتي آ ڪي جيڪي ڪم ڪروڌ ۾ نه ٺهن، جيڪي وڏا وڏا پرشرم ڪرڻ سان ڳالهيون نه ٺهن، اهي پريم ڪرڻ سان مٺن شبدن سان ڳالهه ٺهي ويندي آ. چئو هري رام. اگر ڪوئي دشمن به هجي نه توهان جو ته اهو به توهان کان اميد رکي ڪي توهان اگر مٺو ڳالهائيندؤ ته ان جو به هردي پريورتن ٿي ويندو. اگر توهان صحيح شبدن جو چناء ڪري وتو ته. هڪ بار هڪڙي راجا سپنو ڏٺو. سپنو ڏٺئين ڪجهه اٽپٽو ان کي سپنو لڳو. سوچيائين ڪنهن کان پڇان ڀائي، ڪنهن کان پڇان ته ڪئي ان وٽ وڏا جوتشي آچاريه ويٺا هوندا هيا. انهن کان پڇيائين ته ڪوئي سمجهي نه سگهيو ڪي هي توهان جيڪو سپنو ڏٺو آ اهو اسان کي سمجهه ۾ نٿو اچي. راجا سپنو ڏٺو ڪي هڪ ڏينهن اچانڪ منهنجا جيڪي سڀ ڏند آهن اهي ڪري پيا آهن. چئو هري رام. ها نه ڏند جيڪي آهن اهي سڀ غائب هڪڙو ڏند بچيو آهي ته اهو ڇا سمجهان مان. ڪوئي نه ڪوئي رهسيه هوندو. راجا کي لڳو ڪوئي نه ڪوئي ڳالهه هوندي مون کي ڪوئي ماڻهو سمجهائي، ڪوئي جوتش سمجهائي يا ڪوئي سنت مهاتما مون کي سمجهائي. ڪي سڀ جا سڀ ڏند ڪري پيا، هڪڙو ڏند بچي پيو سپني ۾. ته گهمندي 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 منتري چيو ڪي مهاراج اسان جي نگر ۾ هڪڙو وڏو جوتش آچاريه اٿئو، ڏاڍو پهتل آ، هڪ بار ان کان پڇي ڏسو. ان کي وڃي راجا پنهنجو سپن ٻڌايو، سپنو ٻڌايو. ان اکيون بند ڪئي ڌيان ڪيو، جيڪو ان کي رڌيون سڌيون حاصل هيون ان جي دوارا ان کي خبر پئجي وئي. ان چيو راجا هي جيڪو سنڪيت آ، اهو سنڪيت سپنو اهو ٿو ٻڌائي. منهنجي پڙهائيء جي انوسار، منهنجي وديا جي انوسار ڪي توهان جو پورو ڪل خاندان جيڪو آ اهو هلي ويندو، ناش ٿي ويندو، سڀنين جي مرتيو ٿي ويندي، اڪيلا توهان ئي بچي ويندو. چئو هري رام. سڀ جيڪي ننڍا وڏا توهان کان وڏا هجن، چاهي توهان کان ڪئي سال ننڍا هجن، جيڪي ننڍا ٻار به هجن اهي سڀ هلي ويندا پر توهان بچيل هوندؤ. اهو سپنو اهو سنڪيت ٻڌائي ٿو. راجا جو ٻڌيو ته راجا جي ته سٽي ٻٽي گل ٿي وئي. راجا کي ته غصو آيو. چئو هري رام. هي ڪيئن ٿو چئي ڀائي منهنجو پورو خاندان جيڪو آ ڪل جيڪو آ اهو ناش ٿي ويندو اهي سڀ مري ويندا مان اڪيلو بچي ويندم. ڏاڍو غصو آيو راجا کي. راجا چيو هي ڪوئي جوتش صحيح ڪونهي ڀئي هي ته مون کي جهولا ڇاپ ٿو لڳي هن کي سزا ڏيو. اندر ڪرائي ڇڏيو راجا ڪاراگار ۾ بند. وري منتري کي آگيا ڏني راجا ڪي ڀئيا ٻيو ڪوئي پتو ڪر، ٻيو به ڪوئي آهي ڪوئي آچاريه جيڪو مون کي ٻڌائي سگهي. چيائين ها هڪڙو نيو نيو نوجوان آهي اهو به جوتش جي پڙهائي ڪري آيو آهي ان کان پڇون ٿا. ان کي سڏ ڪيائون راج محل ۾. چيائين هلي آ ڀائي مان هي سپنو ڏٺو آهي ٻڌاء. هن به ڌيان ڪيو، هو به پڙهائي هن جي به مضبوط هئي، هن به تياري ڪئي، ڌيان ڪري هن چيو، راجا، هي جيڪو سنڪيت آ، اهو سنڪيت اهو ٿو ٻڌائي ڪي توهان جي ڏاڍي لنبي عمر ٿيندي. چئو هري رام. راجا صاحب، توهان جڳ جڳ جيئندؤ. ايڏي توهان جي لنبي عمر ٿيندي، ايڏي لنبي عمر ٿيندي ڪي. پوري پريوار ۾ سڀنين کان لنبي عمر توهان جي ٿيندي، چاهي توهان کان ڪوئي ننڍو هجي چاهي وڏو هجي، سڀنين کان وڏي عمر توهان جي ٿيندي. اري راجا ايڏو گدگد ٿي ويو، سون جو جيڪو هار پاتل هو ترنت لاهي ڏنيس، هل ڀئيا توسان انگيجمينٽ فڪس. چئو هري رام. ورمالا ٿي وئي اوڏي مهل ئي. هن کي هتي ئي اسٿان ڏيو، راج محل ۾ ئي رهندو، اڳتي پوئتي جيڪي ڪم ٿيندا هن کان ئي ڪرائينداسين. هن جي جڳهه نوڪري فڪس ٿي وئي. چئو هري رام. هن پڇيو ڪي جيڪو آچاريه آيو نوجوان هن پڇيو منتري کان ڪي مون کان پهريون به ٻئي ڪنهن کان پڇيو هو؟ چيائين ها ها هڪڙو ڪوئي وڏو وڏي عمر وارو آ ان جو به خوب نالو ٻڌيوسي ان کان پڇيوسي ان ته ائين ٻڌايو ڪي توهان جو سڀ خاندان مري ويندو راجا اڪيلو بچندو وڃي سڀ تهس نهس ٿي ويندو ۽ توهان ته وري پورو الٽو ٻڌايو آ. چيائين، ڪير هيو اهو؟ چيائين، هي فلاڻو هن جو نالو هيو. هن چيائين، هي ته منهنجو گرو آ. چئو هري رام. اري ته منهنجو گرو آ، مان هن کان پڙهائي ڪئي آ، اهو ڪيئن غلط ٿيندو ڀائي؟ ڪاراگار ۾ ملرايو. ڪاراگار ۾ وڃي ڪري مليو. گرو جي کي پرڻام ڪيائين. اري ڀئيا، تون هتي ڪيئن؟ گرو جي ٿا پڇن. چيائين، گرو جي، بس جيڪو سوال توهان کان پڇيو هيو، اهو ئي مون کان پڇيائون. چيائين، جواب پوء ڇا ڏني؟ چيائين، بس توهان جيڪو جواب ڏنو، مان به اهو ئي جواب ڏنو، بس شبدن جو ڦير هيو. چئو هري رام. توهان ان کي چيو ڪي راجا تنهنجو پورو ڪل خاندان هلي ويندو، اڪيلو تون بچندين ۽ مان ان کي چيو راجا سڀنين کان لنبي عمر تنهنجي ٿيندي. ڳالهه ته اها ئي آ. چئو هري رام. تون جڳ جڳ جيئندين. ڳالهه ته اها ئي آ. سڀ تنهنجا ڀلي جيڪي به ننڍي عمر وارا آهن، وڏي عمر وارا آهن، سڀنين کان وڏي عمر پر پريوار ۾ تنهنجي ٿيندي. راجا ان ۾ خوش ٿي ويو. چئو هري رام جبڪه ڳالهه ته اها ئي آ. چئو رام ته ايڏي طاقت رکندا آهن ڀئيا مٺا شبد ها نه ڳالهائڻ اسان سڀ بچپن ۾ سکي ويندا آهيون. چئو هري رام ڪنهن هڪڙي ڏاڍي سندر ڳالهه چئي اها مونکي ڏاڍي سٺي لڳي ڪي ديکو بات ڪرنا هم بچپن ۾ سيک جاتي هين. ڀلي ڪيئن به ڪوئي ٻار به ڪيئن به ڳالهائيندو هجي پر بچپن کان هيء ياترا شروع ٿي ويندي آهي ڪي اسان بچپن کان ئي ڳالهائڻ شروعات ڪري وٺندا آهيون. بولنا هم بچپن سي سيک جاتي هين پر ڪيا بولنا هي يي جيون ڀر نهين سيک پاتي. چئو هري رام. ها نه جنم لڳي ويندا آهن ڪيڏي مهل ڇا ڳالهائجي ڪيڏي مهل ڇا نه ڳالهائجي ڪيئن ڳالهائجي. اهو ته مشڪل ايندو آ اسان کي. چئو هري رام شري ڪرشن گووند. هي ناٿ نارائڻ واسوديو. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. ستسنگ ۾ ائين ڪيڏي مھل اسان ٽيڙا ڪوئي سوال پڇي وٺندا آھيون ته پوء سنگت اوڏي مھل جواب نه ڏئي سگھندي. ھاڻي جھوليلال منگلم ۾ ستسنگ ھيو. شايد اسان جي ڀاء گوپو جي شادي ۾ تو تي مان هڪڙو سوال پڇيو ڪي جن ڏٺو اٿو توهان؟ سنگت مان پڇيو ڀائي ڪنهن جن ڏٺو آ؟ سڀنين هيئن ڪيو هڪڙي امان هيئن ڪري ڇڏيو. چئو هري رام. هاڻي ٻڌايو ڪاڏي وڃجي يا ته ان سوال ئي نه ٻڌيو. ها نه هو هيئن پئي ڪري هيئن. مان الائي ڇا مڙس کي ڏسي آئي آ الائي ڇا. چئو هري رام. ته ڪئي بار اسان جو ڌيان ئي نه هوندو آ. ڪي ڇا چوڻو آ ڇا نه چوڻو آ ها نه ستسنگ ۾ ئي الائي ڪاڏي کويل هوندا آهيون اسان. ڪلهه ستسنگ ڪيرتن پيو هلي ڌني لڳائي سي آخري ۾ راڌي راڌي ڪيون ته سڀ تاڙيون هلائيندا آهن هڪڙو ويچارو ننڍو ٻار ويٺو هو پرسواني اڄ ڪونه آيو آ ڇٽي تي آ لڳي ٿو اهو ويٺو هيو ته منهنجو ڌيان هلي ويو هوڏي ته مان ڇا ٿو ڪري ته هو نه هيئن هيئن ڪندا آهيون اسان ناخن ته هاڻي رفتار وڌندي وڃي راڌي راڌي را هن جا هٿ ائين وڌندا ويا. مان ڀئيا ناخن نه نڪري چئي ايڏو ايڏو رفتار. ستسنگ ۾ ڌيان ڏي نه ڀائي تون تاڙيون هلائي اوڏي مهل ڇا ٿو ڪرين. چئو جي شري ڪرشن. وري سوڀاويڪ ردم وڌندي وڃي ڍولڪ جي اسپيڊ وڌندي وڃي ته ان جا هٿ وڌندا وڃن وڌندا وڃن. چئو هري رام. شري ڪرشن گووند. ته ويچار ڪري ڳالهايون ها نه ستسنگ ۾ ويچار ڪيون ويچار ڪيون ڪهڙي واڻي هلي ٿي ڌيان ڏيون پورو پورو 100% توهان جيڪو ڌيان آهي اهو ستسنگ ۾ ڏيو 99% به نه ٿي ٿو سگهي اهو 1% جيڪي اسان جي چوڪ ٿي وڃي ڪوئي انمول خزانو نڪري وڃي ها نه ڪوئي رهسيه واري ڳالهه هجي ڪوئي جيون بدلڻ واري اهڙي ڪوئي ڳالهه اچي وڃي اهو نڪري وڃي ته پورو 100% ڌيان ستسنگ ۾ هجي چئو هري رام. اچو ڀائي ڌوني لڳايو. شري ڪرشن گووند. نارائڻ واسوديو. هو شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. هي شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. هي شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. هو شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. هي شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. او شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. هي شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. او شاما پياري بانڪي بهاري جئي جئي شري هريداس دلاري. ها شاما پياري بانڪي بهاري جئي جئي شري هريداس دلاري. ورنداون ڪي راجا دونو. ورنداون ڪي راجا دونو. شام راڌيڪا راني هو. شام راڌيڪا راني. چار پدارٿ ڪرت مجوري. چار پدارٿ ڪرت مجوري. مڪتي ڀري جهان پاني هو. مڪتي ڀري جهان پاني. او شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. او شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. هي شاما پياري ڪنج بهاري جئي جئي شري هريداس دلاري. هي شاما پياري ڪنج. ॐ भूर्भुवत्स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ शांति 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 ओम। बोलो श्री जगदम्बे मैया की जय। धर्म की अधर्म का विनाश हो, प्राणियों में सद्भावना हो, विश्व का कल्याण हो, हर हर महादेव। महादेव। जो बोले सो तरे जगत गुरु श्री चंद्र हरे। बोलो वृंदावन बिहारी लाल लाल की जय। अन्नपूर्णा माता की की जय। आयो लाल सबई चो झूले। झूलेलाल। प्रसाद स्वीकार कयो साध संगत जी। रोज भगवान जे भक्ति जो लाभ वठो। जय श्री कृष्ण, जय श्री।